چوٹ کیا؟ چوٹ لڳی تاں انڳل ویڑا نہیں تھیندا، او تھی۔ ہاں، انڳل ویڑا ہوندے تے سݙیندے نا، او نہیں تھیندا۔ انڳل ایندی ویور اتنی سُڄ ڳئی ہے، بہت زیادہ۔ دیکھو سامݨے ہݨ پٹی ٻدھی کھڑے۔ یہ دیکھیں، میں نے اپنے ہاتھ میں نا پٹی باندھوائی ہے اور ڈاکٹر کے پاس گیا تو اس نے انجیکشن اتنے گندے لگائے، میرے ہاتھ کو سُن کر کے نا دوبارہ۔ السلام علیکم سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے میݙا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ کرینے کہ جیڑھے جیڑھے بھرا میݙے یوٹیوب چینل تے نویں ہن، پہلے مریسن یوٹیوب چینل کوں سبسکرائب تے اڄ دی مزیدار ویڈیو کرینے سٹارٹ۔ کیونکہ ویور میݙے نال والی مسجد وچ اذان تھی چکی ہے، کیونکہ جیڑھے میݙے محلے دی مسجد اذان تھی چکی ہے، آپاں وینے ہݨ نماز پڑھݨ۔ نماز پڑھ تے جیویں واپس ملدے ہیں، کیونکہ اڄ وار ہے جمعرات دا، تے اڄ اساں ہر جمعرات ویور وینے ہیں ݙاݙے دی دربار تے، تے اڄ وینے آپاں انہیں دربار تے، دربار تے سلام بھرینے، اتھاں تہاکوں قوالیاں وغیرہ سݨویسوں تے اتھاں ماحول چیک کرویسوں دربار دا۔ وی آئی پی مذاق اتنا ماحول ہوندے، پروٹوکول ہوندے دربار تے۔ ویور اڄ آپاں اتھاں ہی چلدے ہیں دربار تے۔ اوندے کنوں پہلے ویور تہاکوں ہک چیز ٻئی ݙکھاواں، اے ݙیکھو سامݨے، اے ݙیکھو۔ جیویں کہ تساں ݙٹھے، اے ہن میݙے جانور، اے ہیں ٹائم گھاہ وغیرہ کھادی کھڑن، کھا دے تے، کیونکہ ویور میں جیویں کم توں آنا نا، پہلے ہی انہاں کول وینا، کیونکہ انہاں توں بغیر گزارا کائنی، انہاں کوں نہ ݙیکھاں نا، میرے کوں سکون نہیں ملدا، پتہ نہیں ایسا کیا ہے انہاں وچ۔ دل لڳی ہے انہاں نال، ٻہوں دل لڳی ہے۔ تے ویور اذان مل چکی ہے، نماز پڑھݨ چلدے ہیں، پہلے نماز پڑھ تے جیویں آنے ہیں۔ اوندے کنوں پہلے آپاں موبائل دی بیٹری ختم تھئی ودی ہے، تے چارج لینا، چارج لا دے تے نماز پڑھݨ وینے، نماز پڑھ تے آنے۔ ول آپاں چلسوں دربار تے، اتھاں بھریسوں سلام، سلام بھر تے تہاکوں اتھاں سارا ماحول ݙکھیسوں۔ آؤ ول پہلے پڑھدے ہیں نماز، نماز پڑھ تے ول آنے ہیں۔ چلدے ہیں آپاں ݙاݙے دی دربار تے۔ اتنے دیر تساں ویٹ کریسو، کیونکہ نماز پڑھ ڳئے۔ Welcome back viewer, جیویں کہ تساں ݙٹھے ساݙے کول لائٹ تاں چلی ڳئی ہے تقریباً۔ نال سامݨے ݙیکھو، اے ویور سامݨے ہے میݙے فیکٹری، جیکوں آہدن پاپڑاں والی فیکٹری۔ ویور اکھیں اچ میرے کوں لڳدے لائٹ ٻہوں پوندی پئی ہے۔ تے آپاں ہݨ چلدے ہیں دربار تے، کیونکہ میرے کوں لڳدے نظردی میرے کوں اوویں کجھ شے نہیں۔ چلو خیر ہے، کریسوں گزارا۔ ݙیکھو سامݨے ویور، اے ہے سامݨے میݙے گھر دے فیکٹری، جیڑھی تساں ݙٹھی ہے ہیں ٹائم۔ تے اتھاں تاں لائٹ کھڑی ویور، سامݨے جنریٹر دی آواز ہی آندی پئی ہوسی تہاکوں، جنریٹر ٻلدا پئے۔ ویور آپاں ڄلدے سوتر دی دکان تے، اتھوں گھننے شے جیڑھی آپاں دربار تے ونڄ ونڈاوݨی ہے، کیونکہ اڄ جمعرات دا ݙینہہ ہے، کیونکہ میں جݙݨ ہی کم توں واپسی ولدا نا ویور، جمعرات خاص طور تے جمعرات تے دربار تے لازمی وینداں۔ ویور آؤ چلدے ہیں سوتر کول، اتھوں گھننے ہیں آپاں شے، شے گھن تے ول ڄلدے ہیں آپاں دربار تے۔ میکوں لڳدے اتھاں ہی لائٹ کائنا ہوسی۔ دوست نے آکھے کہ نا، دوست نے آکھے کہ اڄ لائٹ بڑا تنگ کریندی پئی ہے۔ میں آکھیا شاید مذاق کریندا پیا ہوسی، لیکن ویسے ڳالھ اوندی سچی ہوئی۔ میں مذاق کر تے آیا پیا تے واقعی لائٹ چلی ڳئی۔ پر اے سامݨے پڄے ہیں دوست دی دکان تے، لائٹ ہے کائنا، کیا نظرسی۔ اے گنجے سݨا۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ انڳل ٹھیک ہو ڳئی ہے جی؟ ہاں، ہݨ تھئی ہے۔ صحیح ہے۔ اور سݨا، کیسا ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ آؤ سئیں، شاہد صاحب، کیا حال ہے؟ اے شکل تاں ݙکھا ایݙے، اوئے۔ شکل نہیں ݙکھا، چلو نہ ݙکھا، تیری مرضی۔ سوتر، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ یار، میکوں نا ٹافیاں دے ݙو ڈبے دا ݙے۔ ہن؟ ول اوہے دا ݙو ڈبے۔ فیمس ہی سی نا خود۔ فیمس دی ڳالھ کیا نہیں یار، اے تاں نصیب دی ڳالھ ہے ہݨ۔ باقی یار، اے سامݨے کھڑے گنجا، تیرا ناں کیا ہے؟ رمضان۔ بھل ڳیا، ہاں، رمضان۔ بھائی بوتل پی رہے ہیں۔ یار، اے رمضان نا بوتل پیندا کھڑے تے کلے کلے پیندا کھڑے، میرے کوں سلا کیا نہیں بوتل یار پیے۔ اڄ جمعرات ہے، ادھا تیرے کولوں پیسے ہی آوݨے چاہیدے نا، ادھا۔ پیسے کیا نہیں، بوتل پلا دے یار، ایک بوتل پی دے میرے کو۔ چلو یار، ایں بہانے میرے کوں بوتل مل ڳئی ہے، بس ایندے تے۔ آ ڄلوں دربار تے ڄلدے ہیں۔ آ ول شے گھن گھن کھا نہیں آنا دربار تے۔ گھن کے تے ویور اے ݙیکھو سامݨے ݙو ڈبے آ چکے ہیں ٹافیاں دے۔ کتنے پیسے میں آئے؟ 290 روپے۔ خیر ہے تیݙو؟ کتنے روپے؟ اڳے دا بس یار، میں تاں مذاق کیتے، توں کھلوا کیتی ہے۔ چلو، ہݨ بوتل میکوں پیوݨی پئے ڳئی۔ چلو، پینے ہیں۔ بوتل پی تے ڈبے پیسے پرچیز کر تے چلدے ہیں پاپڑ۔ جے پینے تاں ہوسو، آؤ ول پینے ہیں رل کے۔ زبردست ماحول بݨائی کھڑے یار۔ سٹارٹ کیتا؟ باقی ہتھ ٹھیک تھی ڳئے؟ ہاں، ہݨ اے چیرا ݙیوائے آپریشن، جیویں آپریشن والا چیرا نہیں ݙیندے، او ݙیوائے ول سیٹ تھی ڳئے۔ انجیکشن وغیرہ لڳے۔ ویور، ایندا نا ہتھ ٻہوں زخمی تھی چکا ہے تے چوٹ لڳ ڳئی ہے۔ چوٹ کیا؟ چوٹ لڳی تے انگل ویڑا نہیں تھیندا، او تھی ڳیا۔ ہاں، انگل ویڑا ہوندے سرے نا، او نہیں رات کوں سمن انگل ایندی ویور اتنی سوڄ ڳئی ہے ٻہوں زیادہ۔ دیکھو سامݨے ہݨ پٹی ٻدھی کھڑے۔ یہ دیکھیں، میں نے اپنے ہاتھ میں نا پٹی باندھوائی ہے اور ڈاکٹر کے پاس گیا تو اس نے انجیکشن اتنے گندے لگائے، میرے ہاتھ کو سن کر کے نا دوبارہ اس نے چیرا دیا ہے اور چیرا دے کے میرا آپریشن، جیسے آپریٹ نہیں کرتے، ویسے کیا تھا۔ اور مجھے نا پتہ نہیں چلا جب میرا آپریٹ کیا تھا، اور مجھے انجیکشن وغیرہ لگے ہیں مجھے اور میڈیسن وغیرہ دیے ہیں، اور میں نے 3 دن کھائی ہیں وہ، اور میرا اب نا زخم جو بھر رہا ہے، اس کے بعد نا اب بہت سارا سکون آ گیا۔ رات کو نیند بھی نہیں آتی تھی مجھے۔ صحیح ہے ویور، اب یہ کہہ رہا ہے کہ مجھے کافی حد تک سکون مل رہا ہے کہ ٹھیک ہو رہی ہے۔ تو ویور، آپاں چلدے ہیں دربار تے۔ زوم نہ کر، توں چلا۔ چلو سنگت، ویور پڄے گھم گھما تے دربار تے، اتھاں بھرے نے یہ سر ٹافیاں دینے جا رہے ہیں ہم اور عوام کو آوݨ سیتی، یار آوݨ سیتی میکوں نا، میکوں شے وغیرہ آوݨ سیتی ہی مل ڳئی ہے۔ ہم دونوں دوستوں کو ملی ہے۔ چلو ویور چلدے ہیں، سلام بھرے نے اندر تک ویو ݙکھینے ہیں۔ تساں ݙٹھے اندر دا نظارہ، ݙکھائے تہاکوں دربار دا۔ اے ݙیکھو سامݨے اے الماڑیاں وغیرہ ہی لڳے ہوئے ہن تے سلام وغیرہ بھر کے نا تہاکوں ݙکھینے دربار دے ٻاہروں دا ویو وی ݙکھینے تہاکوں۔ اے میرا دوست رلے، ایکوں کھینا اے شے ونڈیسی، شے ساریاں کوں ونڈا تے تقسیم کر کے نا ول چلدے تہاکوں ٻاہروں دا ویو ݙکھینے، کیونکہ ساݙے کول لائٹ کائنی، ساݙی مجبوری ہے۔ انشاءاللہ نیکسٹ ٹائم تہاکوں پوری دربار the view ݙکھیسوں۔ او تہاکوں چلدے ݙکھینے اندر ٻاہروں the view. چل یار، تقسیم کر ݙے شے۔ اور ساݙی مجبوری ہے کیونکہ لائٹ ہے کائنا، تے ہیں وجہ کنوں ٻہوں مسئلہ تھیندا پئے۔ تو تھوڑا جیہا ٻاہروں the view ݙکھینے کہ کیونکہ ویندے آپاں ولاگ دے اتھے اینڈ کریندے، کیونکہ لائٹ ہے کائنا۔ اے ݙیکھو دوست میرا تقسیم کریندا میرے ٻالاں کوں شے۔ اے ݙیکھو۔ اتھوں جتھاں جنہاں دی وی منت پوری کرݨی ہووے نا، اور اتھوں تیل لا ݙیندے، میں تھوڑا جیہا تیل لا ݙیندے، کیونکہ اے صحیح ہوندے صحت کیتے۔ اور تہاکوں ݙکھینے ٻاہروں دا ویو۔ انہاں کوں تقسیم کر ݙے سارے ملنگاں۔ حمزہ، آ جا۔ اُرے آ جا۔ اور تہاکوں پہلے ݙسیا ہے کہ لائٹ کائنی، ہیں وجہ کنوں چس دی ویڈیو نہیں بݨدی تے انشاءاللہ آپاں نیکسٹ ٹائم تہاکوں پوری دربار the view ݙکھیسوں۔ تے ویور، آپاں اپݨے ولاگ دا گھر ویندے اینڈ کریسوں، کیونکہ اتھاں رش کش ٻہوں زیادہ تھیندا ویندے۔ حالی تاں ویور ٻہوں رش لڳسی، عوام آندی پئی حالی تاں آوݨ سارے۔ اتنے مزار ہے، تساں ݙٹھی ہوسی دارے دربار۔ ایں مزار دا ناں ہے دادا دین پناہ۔ دین پناہ مزار دا ناں مشہور ہے۔ ایندا میلہ ویور آندے کہ محرم وچ، کیونکہ اڳلے مہینے دی 25 تاریخ کوں ایندا میلہ ہوسی، او وی تہاکوں ݙکھیسوں انشاءاللہ۔ زندگی رہ ڳئی تاں، اے ہوندی ہے ویور زندگی دی ڳالھ۔ لیکن ہک ویور ڳالھ کریندا چلاں کہ کیونکہ مر تے تاں سارے نے اتھاں ہی آوݨے، اپݨا پکا مکان اے ہے، او تاں ایویں بس عارضی مکان ہے۔ دوست میرا تقسیم کریندا ودے وݙے کو سامݨے شے۔ پھر جیویں اے شے تقسیم کر ݙیندے، ولا آپاں چلدے واپسی۔ اتھاں چلدے اپݨا۔ یا علی! یار، انہاں نے نعرہ لائے، ݙیکھو کیویں وی آئی پی نعرہ لائے نے، مزہ آ ڳیا۔ یار، اے ݙٹھے وے، تہاکوں پہلے ہی ملا پچھلے ولاگ وچ، اے دریا ستلج دا ولاگ ہے۔ اے ہے میرا منیر وی۔ اب دوستو اور بھائیو، میں نے ٹافیاں بانٹ دی ہیں سب کو، یہ جو شیرینی میں لے کے آیا تھا، اور یہ ایک ڈبہ میرے پاس بچ گیا ہے، یہ بھی ساتھ میں سب کو تقسیم کرنا ہے میں نے، اور میرے حق میں اور میرے دوست کے حق میں دعا کرنا ہے یار۔ انشاءاللہ اللہ تعالیٰ ہمیں جلد کامیاب۔ اب آپ کو دکھاتے ہیں یہ والا، یہ دیکھیں، اور یہ تھوڑا سا کیونکہ لائٹ ہے کیا نہیں، وجہ کہ تھوڑا مسئلہ تھیندا پئے۔ انشاءاللہ آپاں اپݨے ولاگ دا اینڈ کرینے اتھائیں، کیونکہ لائٹ ہے کیا نا، موبائل دی بیٹری کافی گھٹ رہ ڳئی ہے۔ تے انشاءاللہ آپاں ملسوں نیکسٹ ولاگ وچ، زندگی رہ ڳئی۔ Love you too.